السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں احمد مہر تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل احمد مہر ولاگر۔ اللہ دے کرم نال تے فضل نال اڄ دا مزیدار ولاگ کرنے سے شروع۔ کافی ݙیہاڑے تھی ڳئے میں ویڈیو کونی بݨایا، تے کیونکہ میں تہاکوں جیویں پتہ ہے کہ شادی تے وغیرہ ڳیا ہویا، اتھے کہ میں خود کونی ویڈیو بݨائی، ٹھیک ہے۔ تے اصل ہے جیڑھا نا کجھ جیویں کہ تہاکوں میں لائیو تے ݙسایا، اتھے ایہہ کجھ معاملات ہن جس دی وجہ توں میں ویڈیو کونی بݨائی، کوئی مسئلہ بݨ ونڄے، فائدہ کونی۔ باقی میں کہ انشاءاللہ جیڑھا گھر ویسوں انشاءاللہ اپڈیٹ ضرور ݙیسوں۔ 15 ݙینہہ تقریباً میں لایا، تے اتھے 15 ݙینہہ میں تقریباً لایا، ٹھیک ہے۔ واسکٹ وغیرہ وی گھدی ہم، ٹھیک ہے۔ تے وغیرہ کپڑے وغیرہ، ٹھیک ہے، جو وی معاملات ہے، اللہ خیر کرے۔ تے ٹھیک ہے، اے روٹین ہے تے اے حالات ہن۔ باقی چادر نوں فی الحال چا تے اتھاں رکھ ݙینا، کیونکہ ڳالھ اے کہ اساں ڳئے پئے سے اُݙیں، ٹھیک ہے، تے جیندی وجہ توں ٻہوں سامان وغیرہ کھلرا پئے، ٹھیک ہے۔ او بیگ میں کل چایا نواں، بالکل زیرو ہے، اے تک میں ݙکھینا، ٹھیک ہے۔ اے ݙتے میرے مامے، میرے ماموں نے ݙتے دبئی، بس کہ او آئے نا، ترے چار بیگ چائے ہن تے جیندے میں کہاں ہک بیگ انہیں میکوں ݙتا، انہیں کہ چلو ہک بیگ توں چا ونڄ، ٹھیک ہے۔ تے جیڑھی صورت حال ہے او تہاݙے نال باقی کرینوں شیئر۔ ہالی سامان ٻہوں کھنڈا ودے سارا، کل کپڑے وغیرہ چائے ہم، ٹھیک ہے، اے ہالی کھنڈے ودن، اے میں ہالی جیڑھے نا کونی کٹھے کیتے۔ سامان کافی زیادہ کھلریا ودے ہالی۔ جیویں میں کل آیا، جمعے the time تقریباً ٹائم تھی ڳیا، تے جیندی وجہ میں کٹھے کونی کیتے بس۔ ایاں جلدی دے وچ جیڑھا نا، اے عینک ہے، عینک ہی رہ ڳئی، ٹھیک ہے۔ عینک میں پاتی کونی، ڳالھ بھل ڳئی بس ولاگ، کیونکہ کافی ݙیہاڑے تھی میں بݨایا کونی۔ سارے ویور کمنٹ وچ پچھی پئے تے توں پتہ نہیں چھوڑ ݙتی ولاگنگ، کیوں نہیں بݨیندا، چینل چھوڑ ݙتی۔ بھائی چینل میں چھوڑیا کائنی، تے میں کم کرنا، لیکن مصروفیات ہے جیندی وجہ توں میں ویڈیو کونی بݨائی، ٹھیک ہے۔ تے کجھ تاں ہن او جیڑھے نا طنز کیتی پئن بھئی تیکوں ویڈیو نہیں بݨاوݨی آندی، اے نہیں کرݨا آندا۔ بھائی میں اے آہداں ساݙی ویڈیو اچھی لڳے تاں ولا چینل کوں سبسکرائب کرو، جو اگر ساݙی ویڈیو نہ اچھی لڳے بھلے نہ چینل کوں سبسکرائب کرو، یا کوں ساݙی ویڈیو نہیں چنڳی لڳدی بھلے ساݙی ویڈیو نہ ݙٹھی کرو، چھوڑ ݙیو، نو ٹینشن، کوئی مسئلہ نہیں، اللہ خیر کرے۔ باقی میں اے نہیں آہدا کہ بس نہ چنڳی لڳے تاں ہی سبسکرائب کرو، چنڳی لڳے۔ میں نا جنہیں ساݙی ویڈیو اچھی لڳے چینل کوں سبسکرائب کر ݙیو، ملسوں نیکسٹ ولاگ۔ ایں آہدا آخر وچ، ٹھیک ہے، میں ضرور آکھ چھوڑیندا رہنا۔ باقی جیڑھا سامان ہے سدھا سدھا کرینوں، کیونکہ کافی ݙیہاڑے تھی ڳئے نا کائنا ہم گھر، جیندی وجہ توں خرچ خرابہ کھنڈیا پئے سارا، ٹھیک ہے۔ ہݨ ویسے وی گرمیں آ ڳئے، دھپ تے ٻہویندا کائنی اتنی دیر کافی زیادہ۔ میری پنجارو کھڑی ہے سامݨے، میں نویں گھندا وداں، اللہ خیر کرے۔ میں آکھم نویں سائیکل گھندوں، جو گوݙے لڳݨ پئے ڳئے ہن ہینڈل دے وچ، گدی وی اچی کروائی ہے ول وی، ٹھیک ہے۔ تے اے صورت حال ہے۔ باقی جیڑھی روٹین او تہاݙے نال شیئر کریندا رہندا، ٹھیک ہے، ݙکھیندا تہاکوں میں، ٹھیک ہے۔ تے باقی اللہ خیر کرے۔ بیک لائنا او وی تہاکوں میں ݙکھیندا کیا سسٹم ہے، کیویں، ماشاءاللہ کیا سہولت ہے تمہیں، ماشاءاللہ۔ تقریباً 8، 10 ہزار دا تقریباً اے بیگ ہوسے۔ نواں زیرو بیگ ہے، بالکل نواں بیگ ہے، ٹھیک ہے۔ تے او وی میں تہاکوں لا تے ݙکھینا۔ تے باقی اللہ خیر کرے، جیڑھی روٹین ہے تے تہاݙے نال شیئر کرے۔ آ ڳئے، پہلے روٹی کھا گھنوں، ولا ڳئے تے، کیونکہ بکھ ݙاڈھی کافی زیادہ لڳی ودی ہے۔ سویرے بس صرف چائے دا ناشتہ کیتا، ایں وجہ توں۔ ولا ڳئے تے بیگ میں ٻاہر کڈھینا تے تہاکوں ݙکھینا کیا سہولیات ہن، کیا ہے۔ گھڑی ٹچ میکوں ݙتی نے نویں، میرے ماموں بھیڄی ہے، ٹھیک ہے، او وی میں تہاکوں ݙکھینا۔ چارجر ݙے بھل آئے میں، چارج کونی، ویسے چلدی ہے، نویں زیرو گھڑی ہے، ٹھیک ہے۔ تے او وی تہاکوں میں ݙکھینا، تے باقی اللہ خیر کرے، جیڑھی روٹین ہے او تہاکوں بعد شیئر کریندے اساں۔ اے فارغ تھی چکا، آ ڳیا تہاݙے سامݨے۔ جیویں کہ تہاکوں میں ݙسایا ہے کہ بھائی میں ٹچ گھڑی وغیرہ وی میکوں ݙتی ہے نویں، ٹھیک ہے۔ ہک منٹ میں نا ایزیلی دھپ تے تھوڑا نکلنا، اے ݙیکھو، اے سدھی ہے، ٹھیک ہے۔ سٹارٹ تھیندی ہے، ݙیکھی جو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اے ݙیکھو۔ سٹارٹ تھی ڳئی، چارجر کائنی نا، جیندی وجہ توں۔ اے ݙیکھو، پیارے جی پٹے نے پچھوں گھڑی ہے۔ اے چارجر تھیندی ہے پچھوں، ٹھیک ہے۔ تے اے رکھ ݙینا فی الحال سائیڈ تے۔ تے باقی رکھ ݙتی ہم۔ اے بیگ ہے۔ کڑا ہے، کڑے کنوں پکڑدے نا، مثال کے اے جیڑھا بیگ ہے نا، اے چار ٹائر والا ہے۔ مثال ہے کہ ݙیکھو، ݙیکھو، اینکوں اے فل ہووے نا، اے فل ہووے، اینکوں ایزیلی مطلب میں ٹردا ہونے نال نال گھن ونڄے، ٹھیک ہے۔ مطلب ایندے نال کڑا وی ہے ٻیا۔ اے ݙیکھو، حالی وی شاپر وغیرہ لڳے پئن۔ تھوڑا روشنی اچھے کم نا، ݙیکھو، حالی وی شاپر وغیرہ ہن پئے نویں۔ اتوں کر ایویں بندہ چھک سڳدے۔ آندے ویلے ݙنگا تھی ڳیا، میں جیویں گاݙی اچ رکھیم نا، تھوڑے اتوں ݙنگا تھی ڳئے۔ بس زپ وغیرہ کھلینوں تے اینکوں سیٹ کرینوں۔ ٹھیک ہے۔ اے پاسا ایندا میں خیال ایویں رکھݨا چاہیدے۔ ہک منٹ، ہک منٹ۔ کپڑے وغیرہ پاوݨے ہوون، جو وی ہووے، سکون دے نال پہہ سڳدے۔ ٹینشن کائنی بݨدی، ٹھیک ہے۔ اے ݙیکھو، کھل ڳیا بیگ۔ ہݨ اینکوں میں اتھوں چیساں۔ اے ݙیکھو، اے پٹھی سدھی سائیڈ دا میکوں سمجھ کائنی آندی پئی فی الحال، کیونکہ وزنی ہے نا پلاسٹک ہے، جب کپڑے پئے ہوسن مطلب آپے سیٹ تھی ویسے۔ اڳوں روشنی آ ونڄے تو روشنی ݙکھے نا۔ اے ݙیکھو، ایزی تقریباً سوٹ ایندے پئے ویسن، کافی سامان پئے ویسے۔ ٹھیک ہے، باقی ہݨ کپڑے وغیرہ پاوݨ واسطے ربڑاں وچ جیڑھا ݙتا ویندے، سارا سسٹم ہے۔ اچھا، تے ایندا ہک کڑا ہے، اے کڑا ہے، پچھلا کڑا جو تہاکوں ݙکھایا ہے۔ اے ویسے رکھ وی سڳدوں، پچھوں وی مسجد کوں بݨیا ہویا، ویسے سدھا ایویں رکھ سڳدوں، ایویں، اے ایویں۔ ٹھیک ہے، اوں کنوں بعد ٻئے ایندے وچ آپشن ہن، اے ݙیکھو، واضح نہیں ڄلدا پیا، اسے پتہ نہیں کیا ہے نا۔ اصل وچ نا، ہک منٹ، اینکوں جھل گھناں۔ اے ہن، اے جیڑھے نا پھڑکیاں ترے لڳے ہوئے ہن۔ اے ریڈ وچ ہر کہیں کوں پتہ ہوسے لاک ہن، ٹھیک ہے، لاک کر سڳدوں بیگ، سامان ہووے کم دا ایویں۔ اے ݙیکھو نا، اتھاں کر پتہ نہیں چابی وغیرہ پتہ نہیں کیا بݨیا ہوئے، اے ہݨ میکوں زیادہ علم کائنی، ٹھیک ہے۔ باقی اللہ خیر کرے، اینکوں سائیڈ تے رکھ تے نا، اتے رکھ تے ولا ملدوں۔ جتھاں کرو اتے پیا، اتے کرو، اتے رکھ تے ولا۔ فی الحال اتے چا رکھیم، کیونکہ تلے اتنی جا کائنی، کھلارا کائنی، کھلارا پاوݨ دا۔ اے وی ٹھیک ہے سارا کم، ٹھیک ہے۔ او گھڑی ہے، او وی سنبھال کے رکھ ݙتی ہک سائیڈ تے فی الحال، ٹھیک ہے۔ تے باقی ہک کم سارا خچارا کیتا پئے اکٹھا کرݨے، اتھے ہی کرݨے ویڈیو دا اینڈ۔ ساݙی ویڈیو اگر اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنیو۔ ملسوں نیکسٹ ولاگ وچ، تب تک کے لیے اللہ حافظ تے بائے بائے، نو thanks, bye bye.